صاب الله الدنيا، صاب الله الدنيا وصابك يا زمان المحذقة، زمان فيك الذيب يخشى من تهجام الرباح. رباح. الله يصيبك صوب من صاب دهيل البندقة ومسام رقت في العناية عند مختص الجراح. جراح. الليلة الهاجس وصلني هز وضعي وقلقه، والراعد تهمهم من الخاطر وبرق العين لاح. لاح. يا ونتي ونات من حوم المقبب عوقه من كف عمه وابن عمه ذي حسبهم له رزاح. رزاح. وبعد ما تشالى شراري بيحنش وتليقه ناوي بهالقتله ما هو للمظاهر والمزاح. مزاح. لين التقى بولاد عمه ردها في مرفقه ذبح ثلاثة منهم في جانب الديرة وراح. وامسى في اعطاف الخلا شارد ونفسه مرهقة مختاف من للجوع بين البرد في ظلماء وضاح. ضاح. كل ما عين جهامه ظن خصمه يلحقه في كل ساعة بندق يقرح على وكس الرياح. رياح. رمى بذي في داخل الجعبة وذي في محزقه ما بقت له غير طلقة تسعفه يوم النطاح. نطاح. ويوم ما فك عظيم الشان والحق صدقه وتقربت منه بني عمه مع ضوء الصباح. صباح. زاد بهم وافتك بالمعبر عليهم مطلقه لكنه خطاهم وهم متلايقين اقوى سلاح. سلاح. فحاصروه اثنين واثنين اقبلوا بالمشنقه واثنين قالوا نقتله بالسيف ولا بالرماح. فون ونه شافها خصمه في الحال طلقه وقرح في داعة الله لك من الضيق الفساح. هذا وانا ونيت مثله في الظروف الموهقه علوا عسابات تسمعوني يا قليلين السماح. سماح. كيف؟ صح الله لسانه. وين سمعتوا الشعر؟ واحد سمع. صح لسانك، صح لسانك. كيف الشعر ضاخ؟